آء جي سنڌ رفعت مختيار جي صدارت ۾ پوليس جي اعليٰ آفيسرن جو حضرت امام حسين عليه السلام جي چهلم کان اڳ سيڪيورٽي قدمن جي حوالي سان جائزو ورتو ويو. اجلاس سينٽرل پوليس آفيس ڪراچي ۾ ٿي گذريو. اجلاس ۾ سي پي او جي سينيئر آفيسرن سميت زونل، رينج ڊي I Gs سڌو سنئون آن لائين شرڪت ڪئي. اجلاس ۾ zonal, range D I Gs, contingency plan ۽ مرڪزي جلوسن جي روٽس جي سيڪيورٽي تي بريفنگ ڏني. آء جي سنڌ رفعت مختيار جي صدارت هيٺ اجلاس ۾ رينج، ڊسٽرڪٽ اينڊ زون جي سطح تي حفاظتي قدمن تي غور ڪيو ويو. آء جي سنڌ رفعت مختيار چيو ته ڊي I G level تي social media, media monitoring room قائم ڪيا وڃن. حضرت امام حسين عليه السلام جي چاليهي جي موقعي تي سڄي سنڌ ۾ سيڪيورٽي جي مجموعي قدمن تي عملدرآمد کي ڪنٽيجنسي پلان جي روح مطابق يقيني بڻايو وڃي. امڪاني چڙ ڏيارائيندڙ تقريرن، پمفليٽ ورهائڻ، بينر لڳائڻ جهڙي عمل کي ڪنٽيجنسي پلان مطابق روڪيو وڃي. هن چيو ته جلوسن جي متبادل روٽس سميت خاص ڪري مرڪزي جلوس جي رستن تي پوليس ڊپلائمينٽ سيڪيورٽي پلان کي ٺوس ۽ اثرائتو بڻايو وڃي، رينجرز سنڌ ۽ قانون لاڳو ڪندڙ ٻين ادارن سان رابطا وڌايا وڃن، راهب گئو، عبرت نيوز، ڪراچي.